السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم اما بعد. معزز خواتین و حضرات، سرزمین حضرت ٹیپو سلطان شہید رحمت اللہ علیہ شہر گلستان بنگلور میں اللہ رب العزت نے قیمت ہیرے کو پیدا فرمایا ہے۔ اس سے میری مراد کم عمر قاری قرآن خوش الحان، جن کی آواز کو لہنے داؤدی سے تعبیر کر سکتے ہیں، جن کی آواز میں نغمگی اور انداز میں عمدگی ہے۔ سامعین کے دلوں پر مؤثر بننے والے نوجوان کو دعوت دینے جا رہا ہوں، جن کی عمر بمشکل 18 یا 19 سال ہے، جن کا نام اسم گرامی عزیزم مولانا حافظ قاری محمد عرفان صاحب قاسمی زید مجدہ ابن جناب حضرت مولانا مجیب الرحمان صاحب شاہی آر ٹی نگر بنگلور و مقیم بنگلور۔ کم عمر میں ہی انہوں نے قرآن مجید کو مکمل حفظ کر لیا، پھر شعبہ عالمیت دارالعلوم دیوبند سے فراغت حاصل کی۔ اس کے بعد مزید قرأت سبع و عشرہ کا درس ابھی چل رہا ہے۔ ان قریب جامعہ الازہر مصر فن قرأت میں مہارت تامہ حاصل کرنے جا رہے ہیں۔ قاری موصوف کے مستقبل کی تعمیر و ترقی میں آل انڈیا ریم دعوت قرآن کریم بی ٹی ایم لیاؤٹ بنگلور ہر ممکن تعاون کے لیے شامل ہے۔ قاری صاحب کو اللہ رب العزت نظر بس سے محفوظ رکھے، مستقبل روشن فرمائے۔ آئیے قاری محمد عرفان صاحب کی پرسوز آواز میں تلاوت کلام اللہ سے محظوظ ہوتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تبارک الذی جعل السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا، وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا، وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما، والذين يبيتون لربهم سجدا وقياما، والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما، والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما، والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون، ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما.
ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذين لا يشهدون الزور ويأمروا باللغو مروا كراما والذين يذكروا بآيات ربهم لم يخروا عليها صما وعميانا والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما أولئك يجزون الغرفة بما صبروا ويلقون فيها تحية وسلام خالدين فيها حسنت مستقرا ومقاما قل ما يعبأ بكم ربي لولا دعاؤكم فقد كذبتم فسوف يكون لزاما صدق الله العظيم. येथे कारी मोहम्मद इरफान साहब कासमी जिद मजदहू अल्लाह के कलाम पाक की तिलावत से हम सबको महसूस फरमा रहे थे। अल्लाह रब्बुल इज्जत हम जैसे लोगों के पत्थर दिलों को मोम फरमा दे। आमीन सुम्मा आमीन।